پنوعاقل تعلقي جي سڀ کان وڏي بائجي يونين ڪائونسل جي رهواسين يو سي بائجي جي اڳوڻي چيئرمين علي اصغر ڪلهوڙو ميڊيا وارن وٽ پهچي شڪايتن جا ڍير لڳائيندي چيو ته يو سي بائجي ۾ چيئرمين ٻن سالن جي عرصي ۾ ٽڪي جو به صفائي سٿرائي ۽ ڪو به ترقياتي ڪم نه ڪرايو آهي هن مهل تائين مٿان ملندڙ لکين روپين جي بجيٽ سولر پليٽون، لائيٽون، بيٽريون، پکا، سلائي مشينون غريبن بدران وڪرو ڪيون ويون آهن. جڏهن ته يوسي ننداپور، يوسي دادلو، نوراجا، سلطانپور، مبارڪپور، نرڇ، باغپئي، پنهواري، ملان علي، جڙاس، مبارڪپور، يوسي مهراڻ جي رهواسين پڻ شڪايتون ڪندي الزام لڳايا آهن ته اتي به يوسي چيئرمينن ۽ يوسيز مان چونڊرايل ڪائونسلرن ۽ ضلعي ڪائونسل جي ميمبرن ڪي به ترقياتي ڪم روڊ رستا، اسڪول، ڊرينيج صفائي سٿرائي جا ڪم ڪرائڻ بدران امدادي سامان وڪرو ڪري مٿان ملندڙ سرڪاري بجيٽ مان وڏيون گاڏيون ۽ بنگلا اڏي موج مستيون ڪرڻ ۾ مصروف آهن. تعلقي بنو عاقل جا هزارين ماڻهو تعليم، صحت، روڊ رستن، نيڪال، بجلي، گيس، روزگار جي سهولتن کان وانجهيل آهن. ان بابت Ghulam Mustafa Kalhoro, P T I جي عبدالغفار ڪلوڙ، ايس ٽي پي جي فيصل جهنڊي، رامير علي سيد، خورشيد احمد شاهه، ڄام سيف الله ڌاريجو، سيد ناصر حسين شاهه کان گهر ڪئي ته ماڻهن جا بنيادي مسئلا حل نه ڪيا ويا ته احتجاج ڪبو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.